walaalayaal khudbadeena waxay ku saabsan tahay dhibaatada ay leedahay macsiyada iyo caasinta ilaahay subxaanahu wa ta'aala la caasiyo haddii qofku rabbigii ka fallaagoobo oo amarkiisa uu qaadan waayo uu jidkii rabbi u jeexay ka leexdo oo uu shaydaan hoggaanka u dhiibto waddada uu marayaana ay noqoto waddadii ibliiska dhibaatada soo gaadhaysa walaalayaal waxaan ognahay in arrintaa sharcigeennu inooga digay shuumiga iyo dhibaatada ay leedahay macsiyadu shar kasta iyo imtixaan kastoo yimaado oo dadka ku soo dega si gaargaar ah ugu soo dego ama si dhammaystiran ha ugu soo dego sababtiisu waa dembiyada iyo macsiyada ilaahay subxaanahu wa tacaala awaamirtiisa laga galay walaalayaal haddaynu eegno taariikhda soo jireenka ah laga soo bilaabo labadeennii waalid abuunaa aadam calayhi salaam iyo ummunaa xawaa hooyadeen xaawa iyo aabaheen aadam oo laynaga unkay ilaa yowminaa haada ilaa maalinka halka aynu taagan nahay waxa ugu waaweyn ee dhibaato inagu dhacaya sababtiisa inaga leh waa macsiyada iyo dhibaatada aynu geysanayno iyagoo waalidiinteenna hore ku jira jannada oo meeshay dooran ka cunaya oo cawradoodu asturan tahay oo cunto daraya cunaya oo gelinka hore iyo gelinka dambeba raaxaysanaya ayay amarkii ilaahay khilaafeen ilaahay subxaanahu wa tacaala jannadii uu ka soo saaray geedkii loo diiday ee la yidhi jannada dhan ku raaxaysa oo waxaad doontaan cuna geedkaa keliya iska ilaaliya geedkii bay cuneen markaasaa macsiyada iyo dembiga ay la yimaadeen waxay sababtay ikhraaj alabawayni min aljanna labadii waalid in jannadii laga soo saaro oo laydhaa dhaadhaca halka warwarka iyo xanuunka iyo dhibaatadu taala taga halkaas maanta aynu nimid waa daarul aalaami waalaxzaan dhibka iyo maaragtay warwarka iyo walbahaar ku yaallo halkaasay yimaadeen walaalayaal marka taariikhda eegto markii ilaahay subxaanahu wa tacaala aqwaamtii naga horreeyay caasiye ee amarkii ay khilaafeen ee rusushii loo soo diray ay diideen ayaa qaarkood cama algharaqu qowma nuux reer nuux nebiyullaahi nuux calayhi salaam qoomkiisii waa la qarqiyey markaasaa ilaahay subxaanahu wa tacaala biyo ku hafiyey ilaa biyihii ay buurihii dulmareen qowmu caad saasoo kale walaalayaal markay diideen awaamirtii ilaahay inay qaataan iyagana dabayl baa lagu salliday markaasaa dad xoog waaweyn bay ahaayeen ee la arkayey iyagoo jirrida la moodo oo jidadka yaalla markay dabayshii u kala bixin weyday ayaa ilaa iyo ay nafbaxeen oo maaragtay qof kastaaba isagoo weyn oo halkaa yaalla la arkay dabaysha aanay ka tegin reer thamuud saasoo kale qaylaa loo diray waa lagu qayliyey ilaa wadnuhu garka wadnuhu go'ay oo ay qaylo aanay xamili karin oon loo joogi karin oo malaa'igta lasoo diray ee ilaahay u adeegsanayay ku qayliyeen iyada oo guryahooda dhexdoodii ay ku wada baktiyeen halkii ay fadhiyeen qof kastaba wadnuhu istaagay waa dembiyaday gelayeen iyo macsiyadii ay la imanayeen qowmu luud markay xumaantii adduunka la yimaadeen ee nebigoodii ay beeniyeen ee meeshii ilaahay ugu talagalee wanaagsanayd ee la iska adeegsanayay ay diideen ay raggoodii ragga wax ka dayeen ilaahay baa halaagay dhulkuu ilaahay la jaray intii ay ku fadhiyeen baa la qaaday markaasaa la soo foorariyey qof kasta iyadoo dhagaxaan bayla laga daba keenayo dhammaanna halkaa ku geeriyoodeen waa macsiyada ay gelayeen waa la qarqiyey qowmu fircoon markuu nabiyullaahi muusa baddii ka badbaaday ee fircoon iyo intii awatay soo dhex galeen ayay baddu isu timid markaasaa ilaahay halkaa iyagana ku qarqiyey qaarun ilaahay dhulkuu la gooyey
وهو يتجلجل إلى هذا الروح لسيقو قعيا ومارتي قبقب سيديبيا ولا ليال سداسا إلهي قرآن كي نوشيغي فكلا أخذنا بذنبه قلك استدنبي قيدي والاقو قبطي فمنهم من أرسلنا عليه حاصبا كوى الضبيل قرروح وطال قدري قار مارتي قيلا لقدري ومنهم من خسفنا قار نقول كالا لقوي ومنهم من أغرقنا قار نوال لهفية وبيا لقمان شيء إلهي وحيدي وما كان الله ليظلمهم إلهي عدنا ما الظلمين ولكن كانوا أنفسهم يظلمون تتكال إذن كشيكي إيغا نفتو دي الظلمي إيغا الظلم إيغا السبب كدقي أو أمركي إلهي خلافي رسوشي لصو دري بيني وناجي إلي قاتان دي دي أبال مرنتو دو وحي نقطي تا إلى قيام الأخرية إيو إيه قرآن كي نقطع الله وحالي نوشيغي وإينا كدكتونا أنه وإينا نكوان تونه وإينا نشيدكا إمارين أينا تشيحين وحما أينا قرب برنو رسوشينا رمينو ربي كان كامر قاضنو فاتقوا الله أيها المسلمون اتقوا الله تعالى واحذروا الذنوب والمخالفات إنا نسك إلى لنا نكدكتونا أنه دم بيذا يا أمرك إله يا الله خلافه قف قف يا جميع عمه مخالفة يا أمرك إله الله قهري مادة ولا ليال لبات ذو كبدا يهي لبات ذا سنتا قفك لسمي أي شركي سوكيستو ووحيا بها السببا إن يددك العلوبة إن يددك الدريران إن يددك قلبي يدو يسكهري مادان ما كل ميان قف أمرك إلهي قاضنا إياه داد ملوه ذا تشيدا أو ربي قد كودا بقيا رسول كودا وذا راعيا إن يسكهري مادان نعمة سوالا ليال سيوم دو يسو خلافان ويسكهري مادان وعداوة دو أتمان دو أيال أساسيا أو لو كينيا وحيسكو خلافان فلما زاغوا مركز شرعي إسلام كا كل إحذان أي دين تي كفوا هذين أي رسول كودي الرعي وايين أي شرعي إسلام كا كشرعي دقن وايين أزاغ الله قلوبهم إلى هنا قلب يقدر يقول لحي ما بس هو شيء ذا ويصير فاسقوا بيان دم بيد يصير جريان ويصير حمانيان ما العلا يكون سعدان ولا الله يال مع سيده هذا يبدأ أو مدو أي معسلة ما دو وحالا في الشو إيه كحيقا وين أهلك سنتو ما ظهرت المعاصي في ديار إلا أهلكتها هل كي معاصي دو كسو طاهرتو هلا قبا كدن بي ولا ليال إلهي سبحانه وتعالى قرآن كيسوحنا وشهي فساد كم أنت موقضة إيه بدي بربا كم موقضة إنه يهي وحيا إنه كسبناي وحيا إنه لنمد وحيا إنه كشقيناي ناي هذين دي بنا سوق عارنا نبكاس ويهي وحيا إنه قعمه إنه كسما يسناي إن وحلي نقدر دزيني ظهر الفساد في البر والبحر حمان تاي سميني إن باكس وشعب عقي بدي بري بعد هذي مد لقو هالله هذي مد لقو فكرة هاي هذه من فعل كذي لسمية هاي مركز إلهي سبحانه وتعالى وليه هاي وحاصرنا بوا بما كسبت أيدي الناس ووحدتك قعمه ذو كسبنا إيان إلهينا ليذيقهم وندزين إيان بعد الذي عملوا وحا أي سميين وحمانا وحكم إذا أي لندزين دونا مركز نباتة ذو كل دعاه أي رب حسوسنا إيان لعلهم يرجعون وسعوا صلابتان او ربي قد او توبت كيلان دريقا اي كل احذين كسو النقضان او امرتي اي ديدين حتى توسا يقاتان ساسا الهي سبحانه وتعالى نقدوني المعاصي تهون العبد على ربي قفكو حقيمة كل ايهي او الهي اكتيس او كقيمة سيهي انتو امرك الهي قاضن ايو انتو شرعي كتاقن ايهي انتو وضد الرسول كمر ايو حتى انتا لقوا ايو وقيمة دعية معاصد قفك وحي كدقيسا وحليتا أوليتا وحباهين ومن يهن الله فما له من مكرم قف إلهي الليدي أو مسحي أو شرف أديدي يا كرامين يا
يا الشرف هويني يا وحكني يا قف إلهي وحكني جواي ما قعد دونا الشيخ توم منصب كدونا هقب توم ولا ليال حسوس آية دا قرآن كا ومن يهن الله فما له من مكرم قف إلهي اللي ذي وإلهي حقي سكقي مدعي عذ قيمة ويا لكرتا مجرت هل كي لدونا هل لقي ديارة دي لدونا هل لسارو عدي لدونا هل لك لنسيو أو شرك ووين الله شرك حاضر ومن يهن الله قف إلهي اللي ذي أو إلهي بابي عذ شرف كرتا مجرت ولا ليال إنها مخالفات ومخالفات كلا سمائيو يا وامرت إله إلا خلافه يو يا دريقة يا شرعك اللي بعال مره يو ودمذي إسلام قالوا دو تشوغي إسلام كو قبسن چرين إسلام كو حرين چرين مركة الدين تو فيدي سي مشارق الأرض ومغاربها أكل فيدي سي أيا وحد عضي دادك مسلمين تي انت دولين أي مقالوين واوين قبستين وحي فرتين ودن كيلو رنشري قبرس مركي ودن كي قبستين أي فرق بين أهلها ولا كلك حي تذكي لقبستي أي قال ذاها أي لي قارب بين هاي استاقا مركي لك لك حي لك لحي حري أي وحيري وحن أركي أبا الدرداء أصحابي قوينا أو فردية أو يا مركا صاوح انكوري يا أبا الدرداء ما يبكيك في يوم عز الله فيه الإسلام أبا الدرداء ومحي أوهنتني ما أنت الله مباهنين ما لإلهين عزيي أوين الشرفي أو كرامين هويي أو انقال ذي كاد كاني أمحي أوهنتت ما أنت قبصتي مركا صاوح لي ويحك يا جبير جبير الله أكون حريص أهرم باميشي قم مقتا وحن أركابوا لما أهون الخلق على الله إذا أضاعوا أمره الله دتك إلهي كل ذنا أو كقيمة يرى مرك أمر كيس خلافان وحيا هاي بويري دتك قصبة أو تلية أو جرة أو قرن له مرك أمر كي إلهي خلافين أي رسول كي الله صوت دي ديدين أي إرقادي الله صوت دي لايين أياد أركي ساب مانتا وحاكم لعي وكوا مدح ذو دينو قوري وهو ييسا ما تيدو دينو قوري وهو ييسا حد يسكو دوملان لهايين ويوامرت إلهي قادن لهايين وإسلام لماذا كلك إلهايين مساسي أباب إلهيين بود وحوقت ديك يا دادك مسلمين تا إلا يسيدا دادك سميان وحاكم لعي ومدها قالت أي كل عام وانا تماما تموقت ولا ليال dadkii muslimiinta ahaa markay diintoodii ka tageen ama ay diintoodii maaragtay gacan bidixeyeen ay wax gaala gacantooda ku jira wax moodeen ay gaaladii maaragtay rajeeyeen ay gaaladii ka baqdeen wax maanta liitay noqdeen walaalayaal cid la soo diraa way ku ulli ta la soo diraa khasiisin ba la soo diraa walaalayaal dad liita oo gaalada agtooda aan waxba ka ahayn markaas la ilaa wafti bay ino yimid soo dhaweeya madaxdeena hal kulanto ha gacan qaado hatta waa ku iyaga wulliitay wey maxaalka ayna dhigay maxaynu cizeyreyna aynu sharfayna qaar iyaguba cagta hoosteeda ay geliyaan oy kulamadooda qaar u diidaan albaabadooda ka xidhaan inagu maxaynu wax moodeynaa أمرك إلهي بينه خلافني كتابك إلهي بينه كتغني وحكا لينه كدور بدني إنك أدلوني مركز لين أدلوني سنية وحاسنا ولا ليال ومعاسي دا يدن بيه دا إنه سمينا إنه سادرت ولا ليال وحين الشيء دا دن بيه الله سمي نور إباعته أو ليه دن بيه دا هدي قفك لغو إبتلائيه أو دنبيل النقضة أو إلهي سبحانه وتعالى وخلافه أو أمرك إلهي وقاذا وايه أو قلب جيسة أي كبه هذا إلهي باكو أركيا ربي باكو مغليا وحدعيا استوحش قلبه قلبك عدلا نقريا بل واحد كورا انتهى ديدتك لقال إحساره ومن عدلا الله وحر قفك عدلو دريمية isoo umada dhex jooga oo ehelkiisii dhex jooga oo reerkiisii buuxaan ayaa hadii uu khilaafay oo amr ilaahi u jabiyay cidlun ba qalbigiisa lagu ridayaa u cidloonaya waxa kale iyaduna laba ah
حدي قفكم مخالفة أولي ما دعوا رسول كلا صوت دري صلى الله عليه وسلم أمر كيسة جبيو أما أوامرت إلهي وخلافه وعكم دعيا ضعفت همته وعزمه وعن يلان بايو تلذي صوت نباك لتقيسة أرن كيسة ضعيفة يا شخصية دي سا وحي نقون إيسا شخصية ليدتا ورولك تالا ويتون دريم إنه والا ليالمانت قفكم والا ليالهديو مخالفة كله وحن نقول يا قف ددك أهل خير كأي ونعكسن حلك ذا جوية معاصينا وانسمينا يا قدم بيان كتير يا أمرك إلهي قاذن مايو هذا ندك أهل خير كأوان شعلان يا ودح شوق يا اسم قبريس معاصينا يلا كفقو قيسا وحكو جين يسا أهل كذا ويكسيفو جين يسا قارب قارك كدم بحويهين أيد برتن كوسي جل يسا وحد عيسى مركا ولا ليال قف قاسي ضعفت بأهل الخير والصلاح سلته حجيرك واحد ضعيف يا ولا اللي هي تدك أهل خيرك هذا المر حجيرك تدك أهل خيرك الله اللي ذهي ضعيفه أو تبر يرى هذا كان يحب حظي أو فلا جود هاي أو ما رتيه تدك يجتك حل المر يكون بيرت ولا ليال أرنت أقول درن قف قاسي مع سيلة يبادو أم بود دم بيدا شوكتي وتوبت كين ويكون على وحكم إذا قسى قلبه قلبي سنة أنجعه مركزانه وحن ما خير با ما شر با كلا قرن مايو وأبي يلي مايو ما حلال با ما حرام با ما حمام با ما ونق با هل كي وحلو كلا قرن أيه أي وح كلا سار أي سي أي وح كلا هو في سي كلا هذه أي سي أي لا أيه قف كني هدي عرب كقف كوايو سدانه ندرن كودري بينين هدي ودعه بيرو لو قارو قرنين أي قلبك سهدي وأنجعنا وحد عيا من قفك سحمانتي ونجيك لقرن واي بل أرنت ويسي حمانيس وحد عدون تهدي وكسي سعضة إن حمانتنا ونج أقاتو ونجنا حمان قاتو أو معروف كويدا هذا وأكسر سقائيه ضدك ونجس نورن وحكشيره dadka xun ee helu sharka ana oo amaano oo marka isagu noqdo shaydaankii hadlaya halkaas u gaaraya walaalayaal walaalayaal macsiyada iyo dambiga la galaya waxay leedahay wahnu badanihi qofka jirkiisa dhiifisaa oo tabar yaraanaya waxba qaban kari maayo nuxurkiiba laga baxaya qofkan wuxuu ku shaqeynaya amarka ilaahay wuxuu ku shaqeynayay adkaartu isticmaalayo سادرت باول عليا وحد عظيم شيخ الإسلام ابن تيمية رحمه الله أيام مركو صلاة سبحت كذا وفريسين شري مساجدك مركاسا وردي شري أو قرآن أخري شري أو إلهي وبري شري إلهي يا قرآن صباح له مالت دم بالله ويدي ولا يدي إلى وقت قاسم أتفرد دائم حد قبنيس وحد هذه غدوتي تاسوا قرآن عظيم وحن كنت بريه إن دتك كل هذا ليه إن كل حس عذ إن كل نار هاي وأذكرت أنا أخري إيوه يحرير كان إلهي لله يهاي هدي عن أنت وياه بريضة يأذكرت أن الله إيمان يجعل كهرة وحبب قبل كريم أيوه بركة دتك إنك تجين عبادات كي كلا دوانا وحضرك سوالا لي يجو ذو حسني قفر نقاتي لقلي شام عليك سوى ضبحيان انت بري سوى وحين اقبت توالى لي مقعيي وحال الشيكر يا تيت لك للدوان هل وحو اي سمين كراني ودك وكسو كردن كراني مجرتو وادد اي دلوتي مع سيادة اي الدنبيد اي قليان ولا ليال حديقفك وصعده او الدنبيد كسي صعده وحان عيسى ذهبت حياؤه وغيرته حشود كي يغير دي يرجع النمد بيا كتجس حمانت أهل كيس القصة ما ينيو كسخسق مايو يحيح مايو إلى نسبة تكو قصة ما يجاي حقا نوم بالله أما هنا يا إسنا لقى قصة ما ينيا مركز سانو فرد نقا تشكري توق لغبت يتلام مله وحدا يا ولا ليا المركز هدي أرنتا سياي هل كان نعذب ووحبذن كيدو مانتين حيسته ضعف في قلبه تعظيم ووقار الرب ولا قصنا يا مركا قفك وحضعيفا يا أو قلبك يسكو ضعيفا يا
وينانتي يا قيمينتي ربي سبحانه وتعالى لوينيني إلا قيميني يوسف دادعين يا مركا وحو كبغضا وعينو ضدك كبغضا مركا عبسيدي إلهي ببابي وقلبي إذا كما صحي وحو قيل ليسا وماشي وبو حليسا إنو مدك لك بغضا إنو مخلوقي كبغضا إنو عدك لك كبغضا وماشي عبسيدي تالي إلا ربعيني عبسيدي إلهي قشو عبسيك لو قشو قالبو كبغية فغربو كبغية قاتشو كبغية مركاسا عن تذا الدون كايران إيسا ولا نسوي ريرية ولا نعون قبطين وعس بخرية ولا ليال إلهي سبحانه وتعالى حقنا وافجي اللهم أرنا الحق حقا ورزقنا اتباعه اللهم أرنا الحق حقا ورزقنا اتباعه وأرنا الباطل باطلا ورزقنا اجتنابه ألا فصلوا وسلموا على من أمركم الله بصلاته حيث قال إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر لنا ما قدمنا وما أخرنا وما أسررنا وما أعلنا وما أنت أعلم به منا اللهم اغفر لنا ذنوبنا كلها صغيرها وكبيرها دقها وجلها باطنها وسرها اللهم إنا نسألك رحمة تهدي بها قلوبنا اللهم اغفر للمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات برحمتك يا أرحم الراحمين.